دروت و درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی من کہ اے درچک ءِ ساہگ ءَ نشتگاں، منا گون انت شاہ لچہ کار ملا فاضل ءِ کتاب کہ اے پٹ و پول کتا سید ظہور شاہ ہاشمی ءَ۔ و اے چھاپ بوتا مارچ 2013 ءَ۔ و ایشی ءِ کستیں شنگکار انت سید ہاشمی اکیڈمی گوادر۔ اے کتاب ءِ تہا ملا فاضل ءِ جند ءِ بابت ءَ نبشتہ انت۔ سید ہاشمی ءَ کستیں ملا فاضل چون درگیتکا، آئی ءِ ادیرہ چون درگیتکا، و کجام کجام مردماں گوں دچار کپتا، و آئی ءِ شعر چہ کجا دست کپتگاں، چون دست کپتگاں، و آئی ءَ پدا اے شعرانی مانا ہم داتگاں، انچیں گرانیں لبز کہ استیں استاں۔ ملا فاضل ءِ زند و آئی ءِ ازم ءِ سرا جوانیں وڑیا سید ظہور شاہ ہاشمی ءَ نبشتہ کتگ۔ و شما وہدے کہ کتاب ءَ وانئے، شما ملا فاضل ءِ بابت ءَ شمارا بازیں سرپدی رست کت کن۔ بلے من جہد کناں کہ لہتے شعر چرے کتاب ءَ ملا فاضل ءِ گا شمئے دیما تالان بکناں۔ بیا حقیقتیں ہدہد ءِ جانی، رامگیں شاپی مرگ سلیمانی، طائر قدسی باگ رضوانی، سوسن و شپنمب سہابانی، قاصد پیغام و جوابانی، راز ربال و ماہ تابانی۔ گر وقابی تو چرگاں سستے، بیا کہ من شاہانی دراں درستے۔ زیر منی زپتیں پوپل و ہیراں، باڑہی بنگ و برتکگیں بیراں، و بندش گوں چروکیں چڑ و چیراں۔ جہ بجن برزا پہ حکمت پیراں، راہگر چو سیوائی شپیں تیراں، و جہل چہ گرندان و برز چہ مات بنداں۔ ماں گوزاں بے چہ تیہر و سنداں، کشے چہ کوہی دمگاں دنداں، شر حیال کن کہ دور نہ انت چنداں۔ گندے ہنکین و مہتری ہنداں، گندے ہنکین و مہتری ہنداں، سیل کن ماں ہنکین و بنندیگاں۔ بلگزار پیداک انت نگار کوٹیں، سرشم و ہمبوہ و دیار مورتیں۔ برات منی کانیں نشتگ انت ہوتیں، بیرش کمان انت وت مہتر انت چوٹیں۔ پر ادب ہلماسیں براں ہیرار، ماں کمیں نند و دیدگاں وازدار۔ جلگہیں جاہ و جاگہاں سمبار، و کوچگاں سرہم و کور دپاں تہمار۔ جلگہیں شہر و زنگییں بازار، جلگہیں شہر و زنگییں بازار، شہگوزاں شدر و شیدہیں ریبار۔ و گمگمیں سرشاہ و گواں گوکار، چتواں کرد و مودگاں الگار، چلڑاں ترانج و گرک کشاں گپسار، مسکیں میدان، مسکیں میدان و سیمگیں بازار۔ دور کمان انت و شش تک انت آچار، میانش تیر انت و پلمن انت چوبدار، یک گورے مال و یک گورے مالدار۔ پیش دڑاں پیداک انت پری دیدار، آ کہیبانی سچویں شیشار۔ شر پہ مگنائے کنارائی بے، شر پہ مگنائے کنارائی بے، بزم و بالشت و شپ دوارائی بے۔ لال اگاں تر و تاجگاں ریچیت، لال اگاں تر و تاجگاں ریچیت، پر ہریرانی بکچہش پیچیت۔ گردنا بندیت آلہیں بیکاں، گردنا بندیت آلہیں بیکاں، ماں سرا ساحل کنت سر آستینکاں، جوڑ کنت مسک و مہلبی مجگاں، ہم پہ ما ماری متکگیں ہجگاں، جنتش وتی سیاہ و ڈکمیں گجگاں، لال ہودے ماں زاپران سوچیت، شکلیں گینایت گوں روحا دوچیت، بیدی سرشاہ و تراشتگیں اشتن، آ کہ من گروان انت دوئیں شستن، سنٹش سہر انت و سینگش پستن، ماہش فرض انت گوشگش ہستن، بیرگا لالے محرمیں دستا، بیرگا لالے محرمیں دستن، باز بگوش نودا سیلہانیگا۔ روزہیں بغدادا جنانیگا، ٹیٹل و مورتا سرشمانیگا، سرمنی سودایاں شطرانجیناں، کپتگ چہ مات بنداں کبندیناں، ڈیلوں دزگٹ انت من تگا داری، کینگ و کست و سڈ و بیہاری، گم حیالے و عاشقی چاڑے، اے دگہ شغل و آ دگہ کارے۔ سر ہوا بان و ماجناں میناں، کنچتاں شر ماں کدہاں کیناں، گوہریں شہداں پہ لبے نوشاں، من وتی جانا پہ نمد پوشاں۔ سی نمان انت و بر سیا بوشتاں، پر نگرداں چہ وادہا دوستاں۔ دل منی روشن بیت گبارانی، ہدہد منی مستاگ انت سوارانی، قاصد انت پیغام و جوابانی۔ رحم بکن ماگونک کہیبانی، پہ منی بالادا مکن زیانی۔ بس کن و فاضل شعر و چالانی، بس کن و فاضل شعر و چالانی، قصہ و بیسیتیں حیالانی۔ ہر کس روت پر راہ حقانی، لم یزل تہنا وت مانیت۔ لم یزل تہنا وت مانیت۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔